کچ، کچ، کچ۔ لے کالے، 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 ٹلی، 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 ٹلی۔ بچی، بچی، بچی۔ اچھا، ایک گل ہور وی دسو کہ جسلے تساں آپس وچ شادیاں کرنے ہو، شادیاں کس طرح کرنے ہو؟ اک ہے یعنی جیڑا ریوڑ ہونا، اس نال بندے ہونے، اسے چوں کڑیاں چوز کری تے شادی۔ فرض کرو رستے نے وچ تساں کی کوئی پرابلم اچھنی تھی، کوئی موسم زیادہ سخت ہوئی جانا، بارش ہوئی جانی، برفباری ہوئی جانی، تے پھر کیا ہونا؟ ہمیشہ جنگلاں چوں گزرنے ہو، کوئی چڑیلاں وغیرہ، کوئی خوفناک چیز کوئی تکی ہوئی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ اج تساں نی اساں ملاقات کروانے آں ایسی کمیونٹی نال، ایسے لوگاں نے نال جڑے ساڑے حوالے نے نال ساڑے گوشت نا بندوبست کرنے لوگ، اور جڑی ساڑی پسند چیز ہی انہاں واسطے اے بہت اپنی قربانی دینے۔ اے ساری زندگی سفر وچ رہنے، ساری زندگی سفر وچ کٹنے۔ اے خود وی، انہاں نے آباء و اجداد وی، انہاں نیاں اچھنے آلیاں نسلاں وی سفر وچ رہنیاں۔ اے سفر وچ کس طرح رہنے؟ سفر نے اندر انہاں نی اندر جڑی تکلیفاں ہونیاں، انہاں کی جڑی پریشانیاں، مصیبت جڑیاں ہونیاں، انہاں نے حوالے نال وی اساں انہاں کولوں پچھساں۔ پھر اتنا بڑا ریوڑ کنی تے ہک ضلع تو دوسرے ضلع، تیسرے ضلع وچ اے ترے چار ضلع کراس کرنے، تے اتنا بڑا ریوڑ، پھر ہک دوسرے نے نال اے ریوڑ تقسیم وی ہونے، اے مکس وی ہونے، کراسنگ کرنے ہک دوسرے نے ریوڑ کی، تے انہاں نیاں بکریاں یا انہاں نے بچھڑے یا انہاں نے جڑے جانور ہے، اے مکس کیاں نہیں ہونے؟ تے اے اپنے جانور مکس کیاں نہیں ہونے؟ انہاں کی جانوراں نی پہچان کس طرح اچھنی؟ اور اے کڑی آواز ہے انہاں نی کہ خالی انہاں نے ریوڑ وچ جڑے موجود جانور ہے، انہاں نی آواز کی پہچانی کنے؟ تے اساں پچھنے آں اس نوجوان کولوں، اے بزرگ وی ہے، عبدالعزیز، رہنے آلے کتھا نے ہو؟ اساں ڈڈیال ہونے۔ اچھا، ڈڈیال۔ تے ہن اے جڑا ریوڑ تساں اتھا سڑکا اپروں جانے پے ہو، اس جگہ نا ناں کیا؟ اس نا ناں پساری آ۔ پساڑی، اے چھوچ نے کول؟ چھوچ نے کول۔ اچھا، پساڑی چھوچ نے کولوں اے انہاں نا ریوڑ گزرنا پیا۔ تے کڑی جگہ جائی رہے ہو؟ جاساں نے گنگا چوٹی، سردی آلی جگہ، گرمی وی نہیں رہی سکنی۔ اچھا، اے ہن تساں گنگا چوٹی جائی رہے ہو باغ تو اپر؟ باغ تو اپر۔ ٹھیک ہے، تے اے کتنا ٹائم لگسی تساں اتھا جانے؟ 12، 13 دیہاڑے لگسن، 15۔ 12، 13 دن۔ ہاں۔ جتھے تساں قیام کرسو، مثلاً راتی، جتھے رات پئی جانی، اتھے رکنے ہو، تے کیا بندوبست ہونا اتھے؟ کوئی کھان پین، کوئی سامان شمان ہونا کول۔ اچھا۔ چاہ پانی اور غیر خانی مدوشی، بچے ان پڑھ ہن ساڑے۔ ہاں۔ جگہ کوئی نہیں ساڑی اپنی۔ اچھا۔ بکریاں انہاں پر وقت پاس کرنے آں اسی۔ اچھا۔ جی ہاں۔ تے تساں کی کدے کوئی حکومت کوئی سپورٹ نہیں کرنی؟ کوئی سپورٹ نہیں۔ تے تساں نے آباء و اجداد کیا کرنے رہے؟ یہ کم، بکریاں، بکریاں۔ اچھا، تساں نے والدین وی یہ کم کرنے رہے؟ بکریاں۔ اگے تساں نی اولاد وی؟ یہ کم۔ اچھا، ایک گل ہور وی دسو کہ جسلے تساں آپس وچ شادیاں کرنے ہو، شادیاں کس طرح کرنے ہو؟ اک ہے یعنی جڑا ریوڑ ہونا، اس نال بندے ہونے، اسے چوں کڑیاں چوز کری تے شادیاں کرنے ہو یا باہروں کرنے ہو؟ بلادری وچ۔ بلادری چوں؟ کڑی کڑی بلادری تساں نی ہونی؟ ہوئے، چاچے ہوئے، موسے ہوئے۔ نہیں، جس طرح ہونا جٹ، بٹ، مل، گجر۔ تساں نی وچ کڑی کڑی بلادری ہونی؟ گجر ہے، گجر۔ جٹ وی بلادری ہے، گجر وی بلادری۔ قوم گجر ہے، لیکن بلادری۔ کلمہ نبی نا پڑھنے سارے بلادری ہے۔ ہاں، تے ویسے ہونا ہی نا شناخت۔ اچھا، ایک گل ہور وی بو کہ جسلے تساں وچ کوئی بندہ فوت ہوئی جانا، اسی اتھے ہی دفنائی چھوڑنے جتھے فوت ہونا یا کوئی خاص مقام آ ہونا؟ اسے جگہ، جتھے فوت ہونا، اتھے دفنائی چھوڑنے۔ ٹھیک۔ تے ایک بزرگو، تساں دسو کہ فصل تساں ریوڑ تساں جائی رہیا، رستے نے وچ کئی تساں کی اس طرح نے ریوڑ ہور لبسن لوگاں نے، جڑے بکریاں جانور تساں نے مکس ہوئی جانے، تے تساں نے جانور مکس اگر ہونے تے کیا جانور تساں نے نالوں کیری انہاں نال وی جانے؟ ٹھیک؟ نہیں، نہیں، اساں پتہ لگی جانا ساڑا اے جانور اپنا ہے۔ کس طرح مثلاً تساں آئیڈیا ہونا کہ شناخت ہونی۔ ساری زندگی ایک چیز رکھی ہے اپنے کول، اس کی پرکھ نہ ہوئے بندے۔ پرکھ ہونی۔ پرکھ ہونی۔ تے اے تساں پتہ لگی جانا۔ پتہ لگی جانا۔ ٹھیک، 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 ٹھیک۔ تے دوسرا اے دسو کہ اگر فرض کرو رستے نے وچ تساں کی کوئی پرابلم اچھنی تھی، کوئی موسم زیادہ سخت ہوئی جانا، بارش ہوئی جانی، برفباری ہوئی جانی، تے پھر کیا ہونا؟ باہر چلنے آں، باہر ہی چادراں شادراں ہونیاں، اپر کمبل شمبل ہونے، ہور کیا ہے؟ ہاں، تمبو شمبو، ٹینٹ لائی چھوڑو۔ تساں نی زندگی اچ کوئی ایہہ جا واقعہ پیش آیا ہویا جس وچ تساں ڈری ہو رستے اچ؟ کوئی نہیں آیا۔ نہیں، اساں سننے آں کہ تساں ہمیشہ جنگلاں چوں گزرنے ہو، کوئی چڑیلاں وغیرہ، کوئی خوفناک چیز کوئی تکی ہوئی ہے؟ کدے نہیں تکی؟ نہ، نہ، نہیں تکی۔ ٹھیک۔ گدڑ، شیر، بگھیاڑ ہونا ہے، بکریاں پینا رہنا، ہور کوئی چیز نہیں۔ تے کدے شیر اپنی اکھاں نال تکے؟ نہیں، نہیں، کوئی نہیں تکیا۔ تے کیا خاص آواز جڑی تساں دینے ہو؟ اے کیا آواز دینے ہو اپنے جانوراں کی، جس طرح تساں تھوڑی آواز لوک لا کس طرح دینے ہو؟ چیک مارنے ہیں بس۔ اچھا۔ کچ، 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 کچ۔ صحیح۔ ایک چیز جڑی تساں دسو کہ بکریاں نے تساں ناں وی رکھے ہوئے ہونے۔ ہاں، کسے کسے ناں ہونے۔ اے کیا ناں رکھنے ہو؟ کالے، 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 ٹلی، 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 ٹلی۔ بچی، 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 بچی۔ اچھا، تساں کس طرح آواز دینے ہو؟ تساں وی جوان ہو، تے ہن جس طرح بزرگاں مثلاً آواز دینے، تساں کوئی علیحدہ تو آواز دینے ہو یا ایہہ آواز ہے؟ ایہہ آواز ہی ہے۔ کس طرح کی آواز دیو نا؟ ہاں، اے جے بکری کری گئی، اس کی سدنے آں، اساں کرنے آہ، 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 آہ۔ تے جڑے ناں بلانے ہو؟ ناں جلے بکری نے ناں ہے، او ناں بلانے آں بس۔ کیا سدنے ناں مطلب؟ سمجھے، جڑا ناں وی رکھیا ہوا ہے۔ بائی چھوڑنا اساں پتہ لگا ہے۔ ناں ہن مندری ہے، چھاپ، اس طرح نے ناں رکھے نے جڑا۔ بس جی۔ اچھا، تساں شادی کیتی ہوئی ہے؟ نہ، میں کوئی نہیں کیتی۔ کوئی نہیں۔ تے کوئی پیار شیار چلنا یا کوئی؟ نہ، نہ، کوئی نہیں، پیار شیار کوئی نہیں۔ ویسے پیار ہونا ہے تساں وچ وی۔ نہ۔ ادھر ساڑے پاسے تاں بہت رولا دسیا جانا۔ تساں نے پاسے پیار وغیرہ کری تے شادی کرنا ہی حصہ تھا کوئی۔ جی، میں کوئی نہیں کیتا تاں ہور نہیں پتہ۔ نہیں۔ شادی نو پر ہے شوق ہے؟ جی؟ شادی نے شوق تو ہوسی نا۔ شادی پھر ظاہر ہے، شادی تے ساری دنیا ہی کرنی ہے نا۔ نہیں تے ابا کیا آخنے، کدوں کراساں، کتنیاں بکریاں ہوئی رہسن تے کراساں؟ میں بتاؤں۔ ہاں جی۔ خرچے بڑے، شادیاں نے وی بڑے خرچے۔ تساں نا کیا کیا خرچہ ہونا جی؟ انہاں جی زیور دینا پینا، ہر چیز دینا۔ اچھا، اچھا۔ روٹی۔ زیور ہونا، روٹی کیا ہونی ہے؟ بکریاں تساں کول اپنیاں نو تے اساں نا گوشت ذبح ظاہر ہے، ساڑی وی بلادری ہے نا، اساں بلادری بلانے آں نا۔ جلے تساں نی شادی ہونی، کتنے ایک بلادری نے بندے؟ بہوں بلادری ہے جی ساڑی۔ کتنے؟ 200 بندہ ہوئی جانا۔ 200 بندہ ہوئی جانا ہے۔ بلے، بلے، بلے۔ چلو جی، اساں تساں واسطے دعا کرنے آں، اللہ تعالیٰ تساں خیریت نال رکھن۔ جس منزل نی طرف تساں رواں دواں ہو، اس منزل پر تساں آسانی نال اللہ تعالیٰ اور بہتر اسباب تساں واسطے پیدا کرن۔ اللہ تعالیٰ ساڑے واسطے وی دعا کرے۔ اپنے میزبان کاشف شبیر، سعید بٹ اور منظر بشیر کی دیو اجازت، اللہ نگہبان۔